صباح الخير. اليوم ولا أحد راح يموت، بس هذا مش بالتأكيد، بالتأكيد مش أكيد. فخطتنا اليوم نلتقي مع كاترينا. هي أيضا مثلي عمرها ما شافت طريقة طبخ الكبسة. بارحة سألتها نطبخ كبسة ولا لا، هي قالت هذا الشيء حلو حلاوة. أنا قلت لا لا لا، هذا رز مع دجاج. نشوف مكونات في إنترنت، نروح سوبر ماركت نشتريها، وبعدين نروح الشقة نطبخها، وبعدين بابا بابا نعطيكم عشان تجربون. أهم حاجة هنا أنه ولا واحد يتصمم. أوبا، هذه كاترينا. إيه، السلام عليكم. كيف حالك؟ ليش متأخرة؟ لست متأخرة. هذا حلويات بيلاروسية. بعدين تشوفون الشكل. هذه ما تبي تصور فيديو، تجلس تسوي بوستات في الانستغرام تشتغل. هذا على فكرة انستغرامنا، نسوي اعلان مجاني لانفسنا. هنا عروض جديدة خارفية، تفضلوا. اوكي، طريقة عمل الكبسة السعودية. نحتاج اول شيء مكونات 3 أكواب من الأرز. من الرز. أرز اوكي. والله ولا هذا أنا. الحبة طويلة البسماتي. هل موجود في كرونة بسماتي؟ ان شاء الله. يلا. 6 ملاعق كبيرة من الزيت أو سمن. 3 حبات من البصل متوسط الحجم مقطع إلى شرايح. أنا لا أعرف طريقة القطع إلى شرايح، كيف هكذا؟ يعني نشوف. أنا لست رابط البيت جيدا. هي قتلة الزهرة اللي أنا اشتريت من المكتب. 3 حبات من الطماطم متوسط الحجم. أوكي. دجاجة بوزن 1.5 كيلوغرام. أوكي. حبتان من اللومي. إيش اللومي؟ شو يعني لومي؟ لومي جوجل. لومي ونسيت. ليمون أسود، شورني ليمون. لومي ما عندنا للأسف الشديد. كان المفروض نروح إلى سوق كاماروفسكي، هناك أكيد في موجود. 6. لكن اليوم يوم الاثنين لا تعمل. مسكر. أوكي. 6 حبات من الهيل أيضا ما عندنا. ودان من القرفة. 4 حبات من القرنفل. ما عندنا نصف المكونات، بس يعني Ну что, let's go! You say I'm very difficult, one by one it's getting criminal. You should see the place I'm living now. You can find the first that I'm giving up. I could say I'm very difficult, one by one it's getting criminal. You should see the place I'm living now. You can find the first that I'm giving up. كاتب. God! إيه لا ما وجدت رز. نعم. نحتاج رز، زيت لازم يكون زيتون أو هل عندك زيت في البيت؟ But I'll take it to my grave. Never said that I was brave. Never noticed what I gave. Yeah, I could say I'm very difficult. One by one, it's getting criminal. You should see the place I'm living now. You can find the first that I'm giving up. مكتوب بسمتي. تمام. بسمتي. كان هيل بس مطحون. ما أدري إذا نقدر نستخدم مطحون ولا لا، بس ناخذ. ودجاج وليمون مجفف ما عندنا، فلذلك ناخذ كذا.
Taking our time, gonna make this rock. Cause it's so fun, wanna hear me talk. When we go there, all the doors they open. Screaming our name, we the ones they chosen. Taking our time, gonna make this rock. Cause it's so fun, wanna hear me talk. When we go there, all the doors they open. Screaming our name, we the ones they chosen. وصلنا. وصلنا. يلا. نروح على شقة مستأجرة من شركة هوم جروب. ايه لفكرة عندنا في كل البيوت وسط المدينة كذا يعني كل قديم بس الشقق نفسها جدا جميلة. Living for the masquerade, and I might have misbehaved, but I'll take it to my grave. Never said that I was brave, never noticed what I gave, yeah. فالحين كاترينا راح تغسل الرز جيدا لعدة مرات وبعدين نخلي الرز لمدة 40 دقيقة وأنا راح أحضر القدر مع الزيت وراح أغلي أو как будет пожарить مقلية جاهزة. راح أسوي البصل المقلي. بس والله المشكلة راح تصير إذا كان مفروض نجيب زيت مش زيت زيتون زيت ثاني يعني إذا سويت غلط يعني كل كبسة خربانة من البداية. فكرنا شوي وقررنا انه لازم هذه دجاجة نقطعها. كبسة للجميع. всем капсы, всем капсы. كل البنات اللي راح تشوف هذا الفيديو راح تفتخر كثير بقدراتهم. ايوه النساء البيلاروسيات نحن نعرف نطبخ بس طبخنا جدا بسيطة لأنه نشتغل كثير ما في وقت والتركيز على مثل هذه الشغلات بس نغار منكم لأنكم تعرفون. طب ما في ملح ما طيب. أفضل أكل بدون ملح. مطول العملية هنا باقي 10 دقائق بعدين نضيف الرز و40 دقيقة زيادة. أنا ما أدري كيف يعني جاهز مش طيب والله طيب. مفروض أكل بإيدي بس. الحين راح أدور عن الضحايا. أنا حطيت البوست في إنستغرامي بس صراحة ما في ردود، ما في ناس اللي شافوا وكانوا متواجدين في مينسك وكانوا يرغبون في التصوير. لذلك الضحية الأولى راح يكون أندري. Мы никуда не едем, ты пробуешь капсу. تحضير شوي كذا. هذا مطعم في السيارة. الصورة مش كثير واضحة راح أطلع شوي. أوبا. Ну чё? Скажи обычный плов. Плов вкусный. Плов? Вкусно? Угу. Если бы тебе такая жена приготовила, ты бы ел? Угу. А сказал бы, что она молодец. Все вкусно.
А вы плова хотите? А можно у вас тоже? Нет, спасибо, не хотим плов. Да, мы выезжаем. А мы, если попробуете плов, тогда дадим вам место. А вы уже и так выезжаете. А? Вы уже и так А мы выезжаете. специально постоим. أحد ضيوفنا من السعودية حاليا متواجد في مينسك، وافق أن يجرب الأكلة ويقيم مهاراتنا في الطبخ، فلذلك الحين راح نتجه إليه. На районе тише блажь, на этой местности у папаши фулхаус карблан. علي مع ضيافته أجبرنا نجي إلى الشقة عشان نجرب الكبسة هنا، بس لازم يكون التقييم صريح، إيش ناقص إيش سوينا غلط، لأنه أنت اليوم السعودي الوحيد اللي يقدر يعطينا الانطباعات والنصائح. انت ما شاء الله سعودي 100 لا هذا كذب. تقييم والله تقييم قسم بالله. لا خلاص بس لا تكذب. انتهى مضغوط هذا ما شاء الله. بس إيش ناقص فيه؟ والله ما ناقصه شيء. والروز يعني ممكن كان مفروض. لا هو نفسه. والله انا اشهد. كاتشا يقول انه 100% ما اصدق. مستحيل. لا انا وهي اثنين سوينا. لا والله صراحه. نفتح المقهى نطبخ كبسة فيها نسميها كبسة بيلاروسية. ممتاز. Мне зашептали, что ты можешь наших сдашь, ты лучше передумай. باقي فقط دافيد عمره 18 يتعلم اللغة العربية من المأكولات العربية، لسه جرب فقط تمر، والحين راح تكون عنده فرصة أن يجرب كبسة. الله دافيد مرحبا. مرحبا. جاهز لكبسة؟ والله السلام عليكم. Привет. اوكي. وين هذه الملعقة؟ هي كبسة. جرب. Я выживу после этого. يس بالعربي. آه، يسأل إذا يموت بعد هذا. وأنا أخاف قليلا. لا خلاص. ممكن. تفضل. نازلة كاترينا نازلة. تفضل. Повернись на камеру. صراحة لذيذ. المشكلة من طبخ؟ أنا وكاتيا. ممتاز والله. ممكن عندما نحن نعمل معا مم. طبخ. صراحة ممتاز. ممتاز والله. ولا أحد قال إنه نحن طباخين سيئين. يجملون ولا لا؟ شوف هذا شيء أسود. خلاص قررنا إنه عندنا بلان بي. إذا فشلت شركة لابيل نفتح مطعم سعودي نطبخ كبسة. كاترينا راح تكون طباخة، دافيد راح ينظف كل شيء، وهذا راح يكون ديليفري مان، وانا مديرة اكيد. يلا اذا عجبكم الفيديو لا تنسون السبسكرايب واللايك، شاركونا بزيارة بيلاروسيا، راح نبذل جهودنا عشان تكونوا منبسطين في هذه الدولة. هذه هي ارقام التواصل، واشوفكم قريبا ومع السلامة. Второй предупредительный. Пау, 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 пау. Дела решаю на ходу, за меня хлопочет мой ствол хохотун. На плече сидит мой одноглазый попугай, какаду. Передам привет всем, вот как вам попаду.